تو بحرین میں حضرت فاروق اعظم کے زمانے میں بچے وہ گیند کھیل رہے تھے، تو وہاں بحرین کا پادری بھی وہاں موجود تھا، وہ بیٹھا ہوا تھا، تو گیند اس کے سینے پر جا کر لگی، اس نے گیند کو اٹھا لیا، فجالوا یطلبون منہ، بچے وہ کہنے لگے جی گیند ہمیں دے دیں، فابا، اس نے گیند نہیں دی، فجال واحد منہم، ایک ان میں سے کہنے لگا کہ سالتو کا بحق محمد، کہ تو ہمیں ویسے گیند نہیں نہ دیتا، تو حضور کا واسطہ ہم تجھے دیتے ہیں، ہمیں گیند واپس دے دے، تو فابا لعنہ اللہ وسب رسول اللہ، اس نے گیند بھی نہ دی، حضور کے خلاف گفتگو کر دی، فاقبلوا علیہم بسوالجہم، حضرت فاروق اعظم کی مرکز میں حکومت ہے، بحرین میں گورنر حضرت ابو ہریرہ ہے، بچے وہ سوٹیاں لے کر ڈنڈے لے کر اس پادری پر ٹوٹ پڑے، فما زالوا یخبطونہ حتی مات لعنۃ اللہ علیہ، وہ مسلسل اس کو مارتے رہے یہاں تک کہ وہ لعنتی مر گیا، فرفع الی عمر بن الخطاب، فیصلہ حضرت عمر کی عدالت میں لایا گیا کہ یہ نابالغ بچے ہیں، انہوں نے گستاخ رسول کو مار دیا، تو حضرت عمر نے یہ نہیں فرمایا کہ ان کو کس نے حق دیا تھا، وہ گیند ہی تو اس نے لی تھی، یہ کون ہوتے ہیں بچے، فما فرح من فتح ولا غنیمت کفرحتہ بقتل الغلمان لذالک الاسقف، یہ ہوتے ہیں مسلم حکمران۔ اگر یہ سیاست ہے تو یہ سیاست انشاءاللہ تا صبح قیامت ہوتی رہے گی۔ کئی لوگوں کو پریشانی ہے، لبیک کا نعرہ بھی سیاست ہے، تاریخ لبیک یا رسول اللہ بھی سیاست کر رہی ہے، تو میں نے کہا تم مذہب کا نام لے لے کر اتنا اجاگر کوئی بات بھی نہ کر سکے جیسے ہم سیاست میں آ کر گئے، تو حسد کا شکار کیوں ہو گئے ہو؟ ہمارے نزدیک تو سیاست اور مذہب جدا جدا ہے ہی کوئی نہیں، جلال پادشاہی ہو یا جمہوری تماشا، جدا ہوتی سیاست سے تو رہ جاتی ہے چنگے سے، یہ تم نے جدا جدا کیا، ہم نے تو کبھی پہلے دن سے کبھی بھی نہیں سوچا۔ ہمارے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے مسجد نبی شریف میں نماز بھی پڑھائی، اور حضور نے اسی مسجد شریف کے اندر بیٹھ کر فیصلے بھی فرمائے، اور نبی علیہ السلام نے اسی مسجد شریف کے اندر بیٹھ کر لشکر بھی روانہ فرمائے، اسی مسجد شریف کے اندر بیٹھ کر رسول اللہ نے دنیا سے آنے والے وفود سے ملاقاتیں بھی فرمائی۔ ہاں، میرے آقا نے اسی مسجد میں بیٹھ، یہ تو بعد میں پھر ہوا نا کہ سپریم کورٹ اس جگہ بنایا گیا جہاں غریب بندہ جا بھی نہیں سکتا، وہ پہلے سوچے گا کہ 50 لاکھ کا وکیل کہاں سے لوں، تو مسجد میں تو غریب اور امیر اکٹھے ہی آ جاتے ہیں، ہاں جی، وہاں ٹکٹ بھی نہیں ہوتا، مولانا بھی اتنے امیر کوئی نہیں ہوتے، وہاں 10,000 والا نماز پڑھا دیتا ہے، وہاں تو فیصلے کرنے والے بھی لاکھوں روپے لیتے ہیں۔ سیاست اور مذہب جدا ہوئے تو پھر یہاں تک نوبت پہنچی نا کہ ان کرسیوں پر بیٹھ کر بجائے اس کے کہ حضور کی عزت پر پہرا دیتے، وہ گستاخوں کی وکالت کرنا شروع ہو گئے۔ جب سیاست اور مذہب ایک ہی ہو نا، تو بحرین میں حضرت فاروق اعظم کے زمانے میں بچے وہ گیند کھیل رہے تھے، تو وہاں بحرین کا پادری بھی وہاں موجود تھا، وہ بیٹھا ہوا تھا، تو گیند اس کے سینے پر جا کر لگی، اس نے گیند کو اٹھا لیا، فجالوا یطلبون منہ، بچے وہ کہنے لگے جی گیند ہمیں دے دیں، فابا، اس نے گیند نہیں دی، فجال واحد منہم، ایک ان میں سے کہنے لگا کہ سالتو کا بحق محمد، کہ تو ہمیں ویسے گیند نہیں نہ دیتا، تو حضور کا واسطہ ہم تجھے دیتے ہیں، ہمیں گیند واپس دے دے، تو فابا لعنہ اللہ وسب رسول اللہ، اس نے گیند بھی نہ دی، حضور کے خلاف گفتگو کر دی، فاقبلوا علیہم بسوالجہم، حضرت فاروق اعظم کی مرکز میں حکومت ہے، بحرین میں گورنر حضرت ابو ہریرہ ہے، بچے وہ سوٹیاں لے کر ڈنڈے لے کر اس پادری پر ٹوٹ پڑے، فما زالوا یخبطونہ حتی مات لعنۃ اللہ علیہ، وہ مسلسل اس کو مارتے رہے یہاں تک کہ وہ لعنتی مر گیا، فرفع الی عمر بن الخطاب، فیصلہ حضرت عمر کی عدالت میں لایا گیا کہ یہ نابالغ بچے ہیں، انہوں نے گستاخ رسول کو مار دیا، تو حضرت عمر نے یہ نہیں فرمایا کہ ان کو کس نے حق دیا تھا، وہ گیند ہی تو اس نے لی تھی، یہ کون ہوتے ہیں بچے، فما فرح من فتح ولا غنیمت کفرحتہ بقتل الغلمان لذالک الاسقف، یہ ہوتے ہیں مسلم حکمران۔ جس دین کی ہم بات کرتے ہیں نا، اس دین کے اندر بحرین سے فیصلہ جائے تو حضرت عمر کے بارے میں راوی کہتے ہیں کہ آپ کبھی بھی مال غنیمت سے کیسر و کسرا بھی فتح ہوئے نا، حضرت عمر اتنا خوش نہیں ہوئے
جتنا ان بچوں کے اس گستاخ رسول کو مارنے کی وجہ سے خوش ہو. ہاتھ چوک کے بھائی، ہاتھ چوک کے، سارا پورا ہاتھ چوک کے اس طرح کرو. رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک. یہ علماء بھی بیٹھے ہیں، شیخ الحدیث بھی بیٹھے ہیں. میرا ایک آپ حضرات سے، علماء سے بھی سوال ہے، اگر میں غلط ہوں تو آپ نے مجھے کہہ دینی ہے یہ بات. 1,26,000 نبیاں تے رسولاں نو کافراں نال تا واہ پیا، لیکن منافقاں نال نہیں. صرف حضور نو کافراں نال بھی واہ پیا تے منافقاں نال بھی واہ پیا. اگر میں غلط ہوں تسی مینوں بعد وچ دس دینی گل، میں رجوع کر لواں. میرے آقا و مولا نو منافقاں نال بھی واہ پیا کہ کلمہ پڑھ کے پیچھے نمازاں پڑھ کے حضور دے خلاف گلاں کرتے. آج بھی جڑے بکواس کرتے ہیں نا ساڑھے خلاف، یہ سیاسی ہیں، ان کو کس نے حق دیا ہے؟ یہ کوئی دین کے ٹھیکیدار ہیں. اور میں آقا ٹھیکیدار تے نہیں، چوکیدار تے آنا. ٹھیکیدار دے پترا تو بن جانے ٹھیکیدار. یہ کیا بات ہوئی جی؟ ٹھیکیدار ہے مولوی؟ میں آقا ٹھیکیدار نہیں، لیکن ڈاکو بھی نہیں. ہاں جی، یہ نہ ختم نبوت ڈاکے مارے، اسی چوکیداری نہ کر دے. اسی تو کو پوچھ کے چوکیداری کرنی سی. ہمارے پاس سر یہ منافقت ہے. ہمارے صاحب ہماری تقریریں بھی سن لینا اور جا کر پھر تبصرے بھی کرنا. مولوی صاحب غلط ٹھیک کی تھی، لیکن میں کہا لیکن دیا پترا میں ایک واسطے میں بالکل اس گل کا مولانا تیار ہوں. میں جو دین پڑھیا ایک مہینے واسطے نا، میں اپنی پڑھائی جڑی نا، اپنی پڑھائی میں جو پڑھیا میں اس تو بالکل جاہل ہونا. میں نے آگے کوئی نواں دین پڑھاوے جس دین وچ ختم نبوت تے پیروی نہ ہوئے، جس دین وچ حضور دی عزت دی گل بھی نہ ہوئے، جس دین وچ قرآن و حدیث بھی نہ ہوئے، جس دین وچ بدر بھی نہ ہوئے، جس دین وچ احد بھی نہ ہوئے، جس دین وچ خندق بھی نہ ہوئے، جس دین وچ فتح مکہ بھی نہ ہوئے، جس دین وچ حنین بھی نہ ہوئے، جس دین وچ تبوک بھی نہ ہوئے، جس دین وچ یرموک بھی نہ ہوئے، جس دین وچ قادسیہ بھی نہ ہوئے، جس دین وچ کربلا بھی نہ ہوئے، جس دین وچ خالد بن ولید دا حصہ بھی نہ ہوئے، جس دین وچ صدیق اکبر دی خلافت بھی نہ ہوئے، جس دین وچ حضرت عمر دی عدالت بھی نہ ہوئے، جس دین وچ عثمان غنی دا حیا بھی نہ ہوئے، جس دین وچ حیدر کرار دی شجاعت بھی نہ ہوئے، جس دین وچ بلال دی اذان بھی نہ ہوئے. سانو بھی دسو نا دین کیڑا ہے؟ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. یار کم از کم جڑے لوگوں نو درد ہوتا ہے بند کر کے تو درد ہوئے نا. انے واہ ہو کے نعرہ لایا کرو. توجہ جی، توجہ توجہ. سانو بھی دسو نا جس دین کچھ بھی نہ ہوئے تو ہوئے دین. یہ تو منافقت ہے. میں بھی بڑا عاشق رسول ہوں. میں کہا عشق دسا نہیں جاتا، عشق خود بول کے دستا ہے. عشق سلطان است و برہان مبین، عشق را ہر دو عالم زیر نگی. عشق بادشاہ بھی ہے تے کھلی دلیل بھی ہے. عشق دلیل ہے خود. جی میں بھی الحمدللہ مسلمان ہوں. میں نے کہا یہ تو سوال ہی نہیں ہے تو مسلمان ہے یا نہیں. اسلام تو خود بول کر بتاتا ہے کہ میں یہاں موجود ہوں. اس میں قسمیں اٹھانی نہیں پڑتی. صدیق اکبر کبھی قسم چکی تھی؟
صدیق اکبر کدی بھی قسم چکی نہیں میں الحمدللہ غلام ہوں، نہ حضرت عمر کدی قسم چکی، نہ عثمان غنی چکی، نہ حیدر کرار چکی، نہ حضرت بلال چکی، نہ حضرت ابو ہریرہ چکی، نہ حضرت سعد چکی، نہ سعید چکی، نہ ابو عبیدہ بن جراح چکی۔ قسمہ کنے چاہیے اذا جاءک المنافقون قالوا نشہد انک لرسول اللہ۔ کیوں جی گلہ کرنی تھی، ہم ہی الحمدللہ مسلمان ہیں بھائی، یہ تو پوچھا ہی نہیں جا رہا مسلمان ہو۔ سوال اتنا ہے کہ ختم نبوت پر ڈاکہ کس نے مارا، بس یہ تو سوال ہی نہیں ہے تم عاشق رسول ہو یا نہیں۔ یہ باتیں لوگ کرتے ہیں جی ہم کوئی کم مسلمان ہیں، میں نے کہا ہم نے کوئی ترازو تو نہیں رکھا ہوا، آپ کلو بٹے نہیں رکھے ہوئے، اتنا تے دسو نا 300 بندہ اسمبلی بیٹھا سی تے ختم نبوت تے ڈاکہ کنے ماریا؟ اتنا سوال ہے ساڑھے کڑو ہووے اسلامی حکومت بنے ہووے حضور دے نام تے پاکستان تے ممتاز قادری پھٹے لگ جائے، ایدہ جواب چاہیدہ ہووے مسلمانہ دا ملک تے مسجدہ دے سپیکر اتر جان، اے سوال ہے ایدہ جواب چاہیدہ ہووے بندہ کبھی میں حضور کو خاتم النبیین مانتا ہوں تے پھر کبھی مرزائی میرے بہن بھائی ہیں، سانو بھی دسو نا وجہ اسلام، میں پڑھنا چاہنا ہے وجہ اسلام، میں نے پڑھاؤ جڑے تسی گلنا کر دیو کہ مولوی بڑی تشدد والی باتیں کرتے ہیں، تشدد والی باتیں نہیں کرتے، الحمدللہ دعویٰ کوئی نہیں، دعویٰ کسے بات کا کوئی نہیں، دعویٰ اتنا ہی ہے کہ ہم رسول اللہ کے غلام ہیں بس۔ ہاں جی توجہ جی میں بات کر رہا ہوں، ہمیں اس پر ناز ہے۔ حنین کے موقع پر نا جب حنین فتح ہو گیا تو حضور نے بڑا مال دیا لوگوں کو، بڑا مال دیا حضور نے، بڑا مال دیا۔ ہاں جی مالک بن عوف نے تو حضور کا قصیدہ پڑھ دیا، حضور نے اتنے مال دیا ان کو، ما ان رأیت ولا سمیت بواحد فی الناس کلہم کمثل محمد آتا و اوفا للجزیل لمجتد وما تتات شاہ یخبرک عما فی غدن۔ فرمایا نام ہے حضور جے کوئی ویکھیا تے نام ہے کوئی سنیا، کیوں جی منیا تو پھر اینج منیا، تسی دجالہ نے بندے اینو بھی جناب مرزائی ماہر معاشیات نظر آئے، اور میں آکھا جنہوں خاتم النبیین دا معنی نہیں سمجھ آیا او کیڑا معاشی کا مسئلہ جانتا ہے، جیڑا رسول اللہ کو نہ پہچان سکا اس کو تو کہتا ہے جی پاکستان کے اقتصادیات کو صحیح کرے گا، پاکستان کے اقتصادیات تو بھی نہیں ٹھیک کر سکتا، نواز بھی نہیں ٹھیک کر سکتا، زرداری بھی نہیں کر سکتا، دنیا کا کوئی بندہ بھی ٹھیک نہیں کر سکتا، ہاں وہ کر سکتا ہے جو محمد رسول اللہ کا غلام ہو بس۔ ہاں جی توجہ، میں آپ سے بالکل کھلی بات کر رہا ہوں، کوئی بندہ بھی توجہ جی کوئی بندہ بھی پاکستان کے حالات ٹھیک نہیں کر، بھینسیں بیچنے سے پاکستان کی معیشت ٹھیک ہو جائے گی؟ اے تو عقل والی کوئی گل کر، بھینساں بیچن نال پاکستان کی معیشت ٹھیک ہو جائے؟ تینوں کس نے راہ لائیے جناب تو بھینساں بیچ، جناب قوم دی بھینساں بیچ، 4 بھینساں بیچن نال ملک ٹھیک ہوندے؟ تے ٹائم بنانا ہے تے جناب 5 ارب روپیہ تانوں قوم نے نہیں دیتا، تواڈے تے قوم کتنا اعتماد کر دی؟ 1400 ارب چاہیے، 4 ارب بھی تواڈے کو جمع نہیں ہویا۔ اسی تو آنو جس راہ لانا چاہتے ہیں نا، پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں، عقل جو دل کو دے خدا پھر تیری گلی سے جائے۔ میں ایک گل کر کے اگے جانا چاہنا، جے قبلہ کوئی درست کرنا ہے نا ملک تے حضرت عمر دی سیرت پڑھو، حضرت صدیق اکبر دا دور پڑھو، مڑ کے تو کہنا جی 5 سال کے اندر ہم پاکستان کو یورپ سے زیادہ صاف ستھرا بنا، کیڑی گل نہ تو ستھرا بنا دینا ہے سن دس گلا تو ریاست مدینہ نہیں کرنا، حوالے تو یورپ دے دینا، کوئی عقل والی گل کرتا ہے، کوئی سمجھ ہے اس گل دی؟ تو کی سمجھنا سا ریاست مدینہ نہیں پڑھی؟ ریاست مدینہ مرزائیاں نو نہیں نوازیا جاندہ، جدو جنگ یمامہ منکر ختم نبوت آوے تے ریاست مدینہ دا جڑا سربراہ ہوئے نا خلیفہ اول بلا فصل سیدنا صدیق اکبر، تے پتہ ہے کی کردن ختم نبوت دے بارے؟ فرمایا ان بڑھے ہومن یا جوان ہومن، بدری ہومن یا غیر بدری ہومن، اکھاڑے ہومن یا بیکھن آڑے ہومن، سارے حضور دی ختم نبوت واسطے پہنچو۔ ریاست مدینہ میں یہ ہوتا ہے، مرزائیوں کو وہاں مشیر نہیں بنایا جاتا۔ تو پاگل ہویا تو سانو بھی پاگل بنا ہوئے، اچھا پہلے تو کرکٹ تو ریٹائر ہویا تو ہن تینوں ساری زندگی تے تو لائیے کرکٹ کھیڈ دیا، تینوں کی پتہ ہے حکومتاں کیویں چلائیاں جاندیاں؟
اقبال کہندا عمارت کیا شکوہ خسروی ہو تو کیا حاصل، عمارت کیا شکوہ خسروی ہو تو کیا حاصل، نہ زور حیدر تجھ میں نہ استغناء سلمہ نے۔ مٹایا کیسر و کسریٰ کے استبداد کو جس نے وہ کیا تھا، دو سپر پاورہ صحابہ ڈھا دیتیاں۔ اقبال کہندا مٹایا کیسر و کسریٰ کے استبداد کو جس نے وہ کیا تھا، کہندا زور حیدر فقر بوذر صدق سلمہ نے۔ تواڈے کول کوئی شے بھی کوئی نہیں تے گلاں تسی ریاست مدینہ نہیں کرنے۔ تو اے مت سمجھ کے ریاست مدینہ سی اساں تو ساڈے بڑے تے کہہ گئے اتھے تک کہہ گئے مدینہ پاک دے بارے کہ حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے ہو جانے والے۔ ساڈے بابے تو اس مٹی دی بھی اتنی بات کر گئے، تم پڑھے بھی کوئی نہیں ریاست مدینہ، مڑ کی تو یورپ دے گلاں والے دینا۔ میں جڑی گل کرن لگا نا او ذرا سمجھنی، حضرت عمر دے زمانے چ نا ایک بندے نے گھوڑے پالے، گھوڑے این تبدیلیاں ہوندیاں، جدوں دے گھوڑے ود گئے نا بہت سارے، حضرت عمر نے اس بندے نو بلایا، یہ ہوتی ہے تبدیلیاں۔ حضرت عمر فرمایا بھی دو گلاں، تو ہن ہو گیا امیر، یا تے گھوڑے مدینہ تو باہر لے جاؤ یا مدینے چ رکھنے نو تو مدینے دا چارہ تو نہ خرید سکتا۔ تو امیر آدمی، تو باویں 50 روپے کلو بھی کوئی کہے گا تو دے دے گا، جس نے ایک بکری رکھی غریب ہو کتوں لے آئے گا 50 روپے؟ اے تبدیلیاں ہوندیاں نا، اس تے اوتے میں تفصیل گل کراں تے بہت اگے چلی جائے گی۔ چلیا جس ویلے 36 لاکھ مربع میل دا حکمران ہوے نا ریاست مدینہ والے، تو پھر مدینے تو چل کے تے بیت المقدس تک کلے حضرت عمر ہوندے تے نال غلام ہوندا تے قومی خزانے تے بوجھ نہیں ہوندا، کھجوراں پائیاں ہوندیاں، کھجوراں پائیاں ہوندیاں تے جدوں پہنچنے نا ملک شام تے ابو درداء تے قاضی القضات ہوندے حضرت عمر دی طرفوں چیف جسٹس، تے آپ انہاں کول جا کے مہمان رہندے تے آپ فرمایا روٹی لے آؤ جی، انہاں کہا جی پک رہی، انہاں کہا روٹی لے آؤ، انہاں کہا پک رہی۔ آخر حضرت عمر جلال چاہ گیا، فرمایا یارا اتنا بھوک لگی تے روٹی کیوں نہ لے آ رہا؟ اے بھی صحابی رسولن چیف جسٹس تے امیر المومنین عمر بن خطاب تے پتہ ہے حضرت ابو درداء نے کی کیا؟ انہاں کہا جناب او میں جڑے ٹکڑے جھپے ہوئے نا وہ بڑے پرانے نا جے گلے ہی کوئی نہیں۔ چلیا جس ویلے امیر المومنین تے چیف جسٹس کھاون نا ٹکڑے جھپے ہوئے تے اس ویلے پھر دریا دے کنارے بکری دے بچے پیاسے نہیں مرنے تے جس ویلے ہون نا ثاقب نثار ہوری چیف جسٹس تے اتے ہوے عمران تے اس ویلے جناب کراچی جیل دے وچ شراب نپی ہوئی دوسرے دن شاید تے جناب زیتون بن جاندی ہوندی۔ گلاں کردے ہو ساڈے نال بیٹھ کے، تو خود گواہ ہے اس شراب دا تے دس اس ملک وچ انصاف کینوں لبدا ہونا جدوں تیری موجودگی شراب برآمد ہوئی تے لیبارٹی کہہ رہی نہیں جی یہ شاید تے جناب زیتون ہے، دسو کس نو انصاف لب سکدا؟ جدے اوتے ہون عمر تے پھر انہاں دا چیف جسٹس بھی سکی روٹی کھاندا۔ ریاست مدینہ اس کو کہتے ہیں جس میں بات کر رہا ہوں۔ گلا تسی مذاق بنا لیا دین نو، کوئی ادھر اٹھتا ہے یوں یوں کرتا ہے، کوئی ادھر اٹھنا ہے چوں چوں کرتا ہے، کوئی ادھر اٹھنا ہے چوں چوں کرتا ہے۔ میں آکا پروٹوکول نہیں ہوندے اتھے، لکھاں دیاں تنخواہاں پھر چیف جسٹس ہوئے نہیں لیندے کہ جس ویلے جناب تھر دے بچے بھوک تے پیاس نال مر رہے ہون۔ اپنے چھڈو نا پروٹوکول سارے، لکھاں دیاں تنخواہاں چھوڑو نا۔ میں مولوی ہو کے 800 روپے نہ پڑھاندا رہا مولانا گواہ ہاں جڑے یونیورسٹی جڑے پڑھاندے نا عربی مولوی یونیورسٹی وہ تو پڑھاندی کوئی نہیں، یرا رویتن فہو رائن ورویا یرا رویتن فذاک مری لم یرا لم یرا لا یرا لا یرا لن یرا لن یرا لا یرا ین لا یرا ین لا یرا ین لا یرا ین الامر من رات لا یرا لا یرا والنهی لا ترى لا ترى لا یرا لا یرا ظرف من مران مرا یان مرائن و مرین ولالت من مران مرا یان مرائن و مرین مرآت مراتان مرائن و مرائیت مرآن مرآن مرائی مرائی و مرائیت افل تفضیل المذکر منه ارعا ارعا یان ارعون ارائن و ارائن والمؤنث من رؤيا رؤيا یان انور رؤيا وفعل التعجب من ما ارعاه واربی و راؤ و یراؤ یہ پھر ہوتا ہے، یہ ہوتا ہے پھر اس وقت۔ توجہ میں جڑی گل کرنا ساڑھے نا ساڑھی تاریخ کے خلاف کہتے ہیں جی یہ نہ دی ادھر سپریم کورٹ باس ہو رہی جی یہ تشدد پسند ہے جی، ساڑھا ایک تشدد دسو نا تو سا کیتا ہے بھائی کوئی فیصلہ بات ہے کوئی ڈویژن آ رہے ساڑھے تو بچے شہید ہو رہے سن فیض آباد
ਉੱਥੇ ਜਿਹੜਾ ਕੋਈ ਬੰਦਾ ਇਰਾਦਾ ਕਰ ਸਕਦੀ ਤਸ਼ੱਦਦ ਦਾ ਪੁਲਿਸ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਨੱਪ ਕੇ ਲਿਆਂਦਾ ਸੀ, ਮੈਂ ਕਹਾਂ ਖਬਰਦਾਰ ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਕੋਈ ਕਹਿਣਾ ਇਹ ਤਾਂ ਸਾਡਾ ਆਪਣਾ ਬੱਚਾ ਹੈ। 10 ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੋਈ ਬੰਦਾ ਹੋਵੇ ਆਪਣੇ ਬੱਚੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਰਹੇ ਹੋਣ ਤੇ ਨੱਪ ਕੇ ਲਿਆਵਣ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਨਾ ਨਾ ਇਹ ਆਪਣਾ ਬੱਚਾ ਹੈ, ਇਹ ਆਪਣਾ ਬੱਚਾ ਹੈ। 12,000 ਬੰਦਾ ਸ਼ੈਲ ਖਾਵੇ ਤਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਚੰਡ ਵੀ ਨਾ ਮਾਰੇ, ਇਹਨੂੰ ਤਸ਼ੱਦਦ ਕਹਿੰਦੇ। ਤੁਸੀਂ ਕੀ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਸਾਨੂੰ ਵੀ ਦੱਸੋ, ਕੀ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? ਅਸੀਂ ਅਮਨ ਤੇ ਸਕੂਨ ਨਾਲ ਕੰਮ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਅਸੀਂ बाकी रह गया हुजूर दी खत्म नबूवत पे पहरा देना। अगर इस चीज का नाम तशद्दुद है, ये तशद्दुद नहीं है, ये भी एक साजिश है। लोग कहते हैं जी खत्म नबूवत ईमान का जुज है। ना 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 ना, खत्म नबूवत वो मसला है जिस पर पूरे ईमान और इस्लाम की इमारत खड़ी है। तवज्जो, देखो जी केड़ी तकरीर हजरत सैयदना सिद्दीक अकबर पहला खुतबा की देता जी, या अय्युहन नास, ऐ सुन, ये रियासत मदीना का खुतबा है। फइन्नी कद वल्लीतु अलैकुम वलस्तु बिखैरिकुम फइन अहसनतु फअईनूनी व इन असाअतु फतव्विमूनी अस्सिद्क़ु अमानतुन वल कज़िबु खयानतुन वज़्ज़ईफ़ु फ़ीकुम कविय्युन इंदी हत्ता अर्जिअ इलैहि हक़्क़हु इंशाअल्लाहु तआला वल कविय्यु फ़ीकुम ज़ईफ़ुन इंदी हत्ता आख़ुज़ल हक़्क़ मिन्हु इंशाअल्लाहु तआला ला यदउ क़ौमुन अल जिहाद फ़ी सबीलिल्लाहि इल्ला ख़ज़लहुमुल्लाहु बिज़्ज़ुल्लि वला तशीउल फ़ाहिशतु फ़ी क़ौमिन इल्ला अम्महुमुल्लाहु बिल बला अतीऊनी मा अताअतुल्लाह व रसूला फइन असयतुल्लाह व रसूला फला ताअत ली अलैकुम। जिस काम में बेहयाई फैल जाती है उसको अल्लाह ताला कई मुसीबतों में मुब्तला कर देता है। सिद्दीक अकबर पहले खुद भी फरमाया, बेहयाई को तुम रवाज देते हो, दिन रात नाचने गाने वालियों को तुम और गाने वालों को आगे लाते हो और कहते हो जी पानी नीचे जा रहा है। जब तुम अल्लाह रसूल के नाफरमान बन गए हो तो पानी नीचे नहीं तो ऊपर आएगा। क्यों जी? पानी तो नीचे ही जाना है ना। अगर चाहते हो कि पाकिस्तान का पानी जमीन से ऊपर आ जाए, आसमान भी अपने दरवाजे खोल दे, तो उसका एक ही तरीका है, ये एक सजदा जिसे तू गरां समझता है 1000 सजदों से आदमी को देता है निजात। इधर आओ आप, डैम बन रहा है, डैम बन गया तो अल्लाह ने बारिश ही न दी, फिर क्या करोगे? क्यों जी? सूरह मुल्क आखिरी आयत क्या है? कुल अरअयतुम इन अस्बह माउकुम गौरन फमन यातीकुम बिमाइन मईन। अगर ये पानी रब जमीन की तह तक ले गया तो कौन इसको निकाल कर लाएगा? कौन लाएगा? तुम्हारे आप पेट्रोल वो क्या कहते हैं, पंप भी फेल हो रहे हैं। क्या कर रहे हो तुम? क्या कर रहे हो? कोई समझ आए तुम्हें? मैं किसी के खिलाफ नहीं बोलता, लेकिन ये हमारी ड्यूटी है कि हक बात को हक कहें, बातिल को बातिल कहें, अमर बिल मारूफ करें, नही अनिल मुनकर करें और जालिम का हाथ पकड़े। ये हमारी ड्यूटी हमारे आका मौला ने उलमा की लगाई है। क्यों जी? वला ताख़ुज़ुन्ना अला यदि ज़ालिम, हुज़ूर ने नहीं फरमाया ऐ मेरी उम्मत के उलमा जरूर बेजरूर तुमने जालिम का हाथ पकड़ना है। सिर्फ मसीती नमाज पढ़ाने का तो हुज़ूर ने नहीं, वला तामुरुन्ना पहले उस तो बाद भी उलमा की ड्यूटी है। वला ताख़ुज़ुन्ना अला यदि ज़ालिम वला तातिरुन्ना अलल हक़्क़ि अतरन वला तकसुरुन्ना अलल हक़्क़ि कसरन और लयदरिबन्ना अल्लाहु बिक़ुलूबि बादिकुम अला बादिन सुम्मा लयलअनन्नकुम कमा लअनहुम। क्यों जी? ड्यूटी नहीं लाई साड़ी रसूल ने। मौलवियों का क्या काम है? मैं कहता तुम्हारा क्या काम है? हमारी ड्यूटी तो रसूलुल्लाह ने खुद लगाई है। इस वास्ते बाबा जी जितने बाबा जी से मुराद, मैं बाबा जी तो मुराद बुजुर्ग लेना, नेक लोग तुसी जितने भी नेक लोग बैठे हो चले हो, ये साढ़े बारे इल्जाम मत लाओ। असी तो सियासत का रुख बदलिया, इतने साढ़े केड़े केड़े उम्मीदवार खड़े हो। ए देखो, ए देखो इन्हां दे चेहरे, तुसी दसो ए सारे दसो असी बदली की रीत नहीं बदली। इधर मां देखो, सारे ज़ियारत करो इन्हां दे चेहरे हैं। ए देखो चमकदे हुए चेहरे ईमान वाले, ए सारे खड़े जनाब, सुभान अल्लाह। असी रीत बदली। दसो जी तुहाडे विच असी किसी को पैसे लैन, पार्टी फंड लिया, किसी बंदे ने जनाब खुफिया जरिए ना तुहाडे को फंड लिया होवे, नहीं लिया। ए दस रीत बदली 70 साल। जब ये हमने इनसे कोई लूट मार नहीं की तो JMN बन जाएंगे तो आपकी खिदमत नहीं करेंगे ये लोग। ये तो आपकी बदनसीबी, आपसे मुराद आप नहीं है, उन लोगों की बदनसीबी है जिन्होंने उनको वोट नहीं दिए। हमने तो मैदान में हीरे उतार दिए कि आओ भाई आओ, आओ इधर आओ, बैठ जाओ जी, तशरीफ रखो। आज भी ये साढ़े नाल खड़े,
حالانکہ ایسی انہوں نے یہ جیبیں خالی ہو گئی ہیں، لکھاں روپے نہ بیچارے اپنی جیبیں، بیچارے نہیں ان کا صلہ، اسلام کبھی بھی قرض ان کا نہیں رکھے گا، اسلام کئی گنا واپس لوٹائے گا ان کو۔ ہاں جو نہ صحابہ دا قرض نہیں رکھے تو انہوں دا قرض کتوں رکھنا؟ ہاں وقتی طور پر تو ہوتا ہے نا، پیٹ پر پتھر باندھنے پڑتے ہیں، لیکن سدا تو پیٹ پر پتھر نہیں باندھنے پڑتے۔ اچھا مولانا بھی آ گئے، ماشاء اللہ۔ دسو انج بھی کدی ہویا بندہ شادی دی برات چھڑ کے تے آ جائے؟ توجہ توجہ توجہ، بیٹھو بیٹھو بیٹھو، بیٹھ جاؤ بیٹھ جاؤ، توجہ۔ اسی حقیقت پاکستان میں تبدیلی لیانا چاہتے ہیں، اسی حقیقت تبدیلی لیانا چاہتے ہیں۔ میرے جیسا بندہ جی میرے بارے کسی کو پریشانی ہو سکتی، میں تو اتھی لگا پھرنا، کوئی لیاؤ اس طرح دی کوئی میرے بارے کوئی ویڈیو کوئی آڈیو کسی نال کوئی لین دین کیتا ہوئے، جلے سانو تے اتنی پیشکشاں ہوئیاں، اے ہون بھی کتوں سی تلگانگ والی سیٹ تے 20 کروڑ تک پیشکش ہوئی، 20 کروڑ تک کوئی بندہ بٹھا دو، میجر یعقوب صاحب نو 20 کروڑ تک انہیں کیا بٹھا دو، اے گجرات دے چودھری لٹیرے وہ بینک پرائیویٹ سارے کھا گئے، انہوں واسطے 20 کروڑ کیڑی شے؟ انہیں کیا جناب میرے نال انہیں 1000 باری کوشش کی تھی ملاقات کرن دی، میں انہوں نے ملاقات نہیں کی تھی، انہوں دی قیادت میری مسجد آ کے بیٹھی رہی نیچے، کئی گھنٹے بیٹھے رہا، کہتے جی مولانا نہ ملاقات کراؤ، میں آکھا میں ملاقات نہیں کرنی، انہیں کہا جی زیارت کراؤ، میں آکھا میں تو انہوں زیارت بھی نہیں کرانی، کہتے جی دین سیکھنا چاہتے ہیں، میں کہا میری کس نہ لے جاؤ دین سیکھو، میں تو انہوں دین بھی نہیں سکھانا، میں کہا تسا میرے نہ ملاقات کر کے تو مطلب میں نہیں جاننا، اقبال کہتا ہے جہاں بانی سے دشوار تر ہے کارے جہاں بھی نہیں، جگر خون ہو تو چشم دل میں ہوتی ہے نظر پیدا، میں کہا تسی میرے نال جناب تصویر بنا کے دنیا تے کہہ دینا اے مولانا نال ملاقات ہو رہی، اے لین دین ہو رہا، میں کہا میں اقبال کہتا اے جڑے جگر خون ہوئے تو چشم دل جڑی نظر پیدا ہوندی نا بندہ او دے نال ویکھدا، میں کہا میں تواڈے کسی بندے نال بھی ملاقات نہیں کرنی، کسی عہدیدار نال بھی ملاقات نہیں کرنی، تسا کہنا او سوداگری ہو گئی، میں کہا ساڈی سوداگری والا مسئلہ ہی کوئی نہیں، کہتے کیا چاہیے آپ کو، میں کہا محمد عربی کا دین چاہیے اور کچھ نہیں چاہیے۔ توجہ توجہ بھائی توجہ توجہ، اے عارف علوی صاحب جڑے صدر بنے، جڑے خاتمۃ النبیین پڑھتے رہے حلف نامے سے، لفظ خاتم النبیین ہے تو خاتمۃ النبیین پڑھ، حضور حسن علیہ ایک گلہ جڑی قوم دے سامنے ہے جی، کہ میں تو حضور اس واسطے گلہ بیان قوم دے سامنے کرنا کہ یار کم از کم یار خاتم النبیین نو ہی بندہ کو غلط پڑھ سکنا، سانو بھی تو کوئی سمجھاؤ نا، جس جڑا پاکستان اسلام دے نام تے بنیا تانوں حلف نامے وچ پڑھ دیا تسی کوئی خاتم النبیین بھول جاندا، یار اے لفظ کو بھی نہیں بھلی، اے لفظ کو بھی نہیں بھلی، چھڑکی بھی نہیں، جدوں مشرک شکار کر کے حضور دے سامنے لے آیا انہیں سٹی، انہیں کہا جناب ہے گو میں شکار کر کے لے آیا ہوں، تواڈے کسی صحابی نال ملاقات نہیں ہوئی، اے گواہی دے نا تسی اللہ دے نبی ہو تے میں کلمہ پڑھ جانا ہے، حضور نے فرمایا یا دبو من تعبدو، حضور نے فرمایا گو تو کس کی عبادت کرتی ہے، کہا الذی عرشہ فی السماء وفی الارض سلطان وفی البحر سبیل وفی الجنت رحمت، فرمایا اس کی عبادت کرتی ہوں جو عرش عظیم کا مالک ہے، جس نے سمندروں میں لوگوں کے لیے راستے بنائے، جنت اس کی رحمت کا مظہر، جہنم اس کے غضب کا مظہر، حضور نے فرمایا یا دبو من انا، فرمایا میں کون ہوں، تو پتہ ہے اس نے کیا کہا، انت رسول رب العالمین و خاتم النبیین، دسو یار گو بھی نہیں تھڑکی، ایڈے وڈے عہدے تے پہنچ کے تانوں ایسے لفظوں تے پریشانی ہوئی، یہ ساڈا سوال ہے بحیثیت مسلمان، میرا تے تواڈے کو حضرت عمر کو پوچھا جا سکتا نا، تے جناب کو بھی میرا یہ سوال ہے کہ اتنے وڈے عہدے تے پہنچ کے تانوں خاتم النبیین نہیں بولنا سی، پھر تو ہسیا کیوں ہے، کیڑی گل تو ہسیا، یہ تے ڈب مارن دا مقام سی کہ تو لفظ خاتم النبیین بول گیا، یہودی دے قلعے تے بدیا کھوتا نہیں بولیا، بولیا جی، میرے آقا نے اس کھوتے کو پوچھا تیری نسل چلنی، عرض کی تھی حضور جنہ کھوتے دی نسل جو میں مانا انہاں تے 60 نبی سوار ہوئے،
فرمایا میں تیرے کو جڑی گل پوچھی ہوتا دس. انہیں حضور عرض کی حضور جی ایک گل ہور راندی میں اے راندی کہ میں اس کے قلعے تے بدیا ہوندا سی 1000 واری انہیں کوشش کی میرے کنڈ تے سوار ہون دی. ہر واری میں انہوں پرت کے تھلے سٹیا. میں کہا میری کنڈ تے خاتم النبیین سوار ہونا. کھوتا تو ایک باری بھی نہیں بولیا. پتہ ہے انہیں کی عرض کی تھی؟ انہیں کیا حضور میں نے وہ کٹتا بھی سی تے میں نے بھوکا بھی رکھدا سی. کھوتا تو بھوک بھی برداشت کی تھی. وہ اسمبلی ممبر کیڑے کھوتے سن جی جڑے ختم نبوت ڈاکے مار بیٹھے. ساڈا اتنا ہی کام ہے بابا اذان دینی. میں تہاڈے نال ایک گل بالکل دو ٹوک اینج کر کے کر رہا کہ قیامت والے دن حضور نے فرمایا جس سنگ والی بکری نے بغیر سنگ والی بکری تو سنگ مارے نا اللہ اس دن اودے کول بھی قصاص لوے گا. بلاؤ اینو. اللہ بے سنگ بکری نو سنگ دے گا. فرمائے گا میرے سامنے نو سنگ مار. میرے آقا اس ویلے رو پیسا نہیں حدیث میں اپنا فرمان بیان کر دیا. اتنے عدل والا دن ہونا ہے. یار سنگ والی بکری زیادتی کی تھی تو انہوں بلایا جائے گا تے جنہ ختمے دا نبوت ڈاکے مارے انہوں نہیں بلایا جائے گا. قیامت نو آواز لگے گی ختم نبوت ڈاکو کھڑے ہو جان. پھر آواز لگے گی ختم نبوت ڈاکو نو جنہ ووٹ دیتے وہ بھی کھڑے ہو جان. جنہ انہوں نے نعرے لائے وہ بھی کھڑے ہو جان. جنہ انہوں نے سپورٹا کی تھی وہ بھی کھڑے ہو جان. اسی تو انہوں غلط پاسے نہیں لایا. کہ قیامت نو آواز لگنی جنہ ممتاز پھٹے لایا وہ بھی کھڑا ہو جائے. جنہ ممتاز دہشت گرد قرار دیتا وہ بھی کھڑا ہو جائے. تے جنہ مسیطہ دے سپیکر لائے وہ بھی کھڑے ہو جان. تے جنہ میرے دشمنوں نو بہن برا کیا وہ بھی کھڑے ہو جان. وہ دے مقابلے پھر آواز لگے گی جڑے ٹھڈیاں ہواواں فیض آباد لبیک دے نعرے لاندے رہے وہ بھی کھڑے ہو جان. رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. بیٹھ جاؤ شیرو بیٹھ جاؤ. ادھر کھڑے ہونے دا مطلب ہے کہ مولانا اٹھو سلام پڑھیے تو پھر پڑھیے تو پھر بیٹھ کے گل سنو. بیٹھ کے زور لاؤ نا شیرو. میں جو بیٹھ کے لا رہا توجہ توجہ. تاجدار ختم نبوت اور تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. جدو زندہ باد کا میں کہنا نا نعرہ لانا میں پھر جنگ یمامہ دی طرف جاندے صحابہ دا تصور کرنا. میری منظر آ جاندہ کہ نابینے بھی جا رہے بدری بھی جا رہے اشرا مبشرہ بھی جا رہے سارے جرنیل بھی جا رہے. مدینہ خالی رہ گیا. صدیق اکبر فرمایا جنگل دے درندے آ کے میں نے بھی چک کے لے جان. اس سے مجھے کوئی غرض نہیں. سارے جاؤ ختم نبوت کے لیے. آپ اس مسئلے کی اساسیت کو سمجھیں. کوئی بندہ اس مسئلے میں بات کرے اور پھر آپ سن لیں اپنے لیڈروں کی صفائی دے اور آپ اپنے نبی کے بارے میں بات نہ کر سکیں یار. پھر مر نہ جائیں ہم اس سے پہلے پہلے. مجھے ہماری مجلس شورا اور عاملہ بھی اس دفعہ ہالینڈ کے مسئلے میں تھوڑی جی انہوں نے سستی دکھائی. جدوں ساڑی میٹنگ ہوئی تھے سارے میں نے اگر مگر کرنا شروع ہو گئے 5 دن کے مہلت دیں اینج کریں انہاں ملاقات کریے ہم وفد بھیجیے. جدوں آخر تے میری باری آئی میں کہو خیر ہے تو انہوں کی ہویا میں کہا خیر ہے تو انہوں کی ہویا. میں کہا تسی سارے اٹھ جاؤ چلے جاؤ میں کل ہی جاؤں گا اسلام آباد. میں کہا جدوں خاکیاں دے مقابلے ہو گئے پھر اسے نکلیں گے. اس تو پہلے مر جائیے تو چنگا ہے نا. اسی تو جا کے عرض کر دیں گے حضور ساڑھے کو جو ہو سکتا چیز کر رہے ہیں. حضرت امام علی مقام امام حسین فرماتے ہیں وَلَوْ كَانَتِ الْأَبْدَانُ لِلْمَوْتِ أُنْشَتْ فَقَتْلُ سَبِيلِ اللَّهِ بِالسَّيْفِ أَفْضَلُ.
یہ امام علی مقام کا اپنا شعر ہے. فرمایا جب یہ بدن پیدا ہی مرنے کے لیے ہوا ہے، جب یہ بدن پیدا ہی مرنے کے لیے ہوئی ہے، تو امام حسین فرماتے ہیں پھر بہتر نہیں ہے کہ اللہ کے راہ میں انسان تلوار سے کٹ کر مر جائے. مٹی کا ڈھیر ہی ہے نا بندہ آخر، اور کیا ہے. کراچی تو لے کے میں پشاور تک گیا، مٹی دے ڈھیر ہی قبرستان ہے نا. تو پھر بہتر نہیں بندہ اللہ کے راہ میں. امام حسین فرماتے ہیں مر جائے، مرنا تو ایک دن اعلان ہو جانا ہے. مولانا خادم مر گیا ہوتا کوئی روکتے نہیں نا، موت تے آنی آنی اور ایکو باری آنی، لیکن چج دی تے آوے نا یار. میرے آقا نے پوچھ لیا تو کتنے سی ہوئے میرے خاکے دا مقابلہ بنیا، تو میں کہاں گا جی میں پترہ دے بیاہ کر رہی سی، اس ویلے میں شادی دی ڈیٹ رکھی ہوئی سی، میں مکان بنا رہی سی. اے گل اے جواب ہونا ہے حضور دے سامنے. میرے آقا فرمان گئے میرے تے بڑھے صحابہ بھی چلے گئے ختم نبوت واسطے، اور میرے تے نبی نے غلام بھی چلے گئے. کیوں جی جنگ یرموک کے نبی نے صحابی نہیں چلے گئے. عبداللہ بن ام مکتوم 6 لاکھ فوج کھڑی سی ایک روایت کے مطابق، 3.5 لاکھ تو ساری کھڑی سی انہاں دی پکی گل ہے. تے نبی نے صحابی کہو مینوں بھی لے چلو. انہاں کہا بابا تو کی کرنا ہے؟ فرمایا اوتھے اسلام نو لوڑ پے گئی یار ایک بندے دا تے اضافہ ہو جائے گا نا یار. ایتھے پتر دا ویاہ ہو رہا ہے جی، شادی دی میں تاریخ دا رکھ دیتی سی. میں کہا چلیا قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیا نو، تے قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ پیا نو. لیکن اس دا فائدہ کوئی نہیں ہے. آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. اور انہیں جانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. بس ساڈا ہے ہی تاریخ کا مقصد ہے. اور کی مقصد ہے ساڈا؟ جی پیسے دی صداقری کرنی ہوندی جتنے ساڈے ایم این اے بیٹھے اساں میں جو 2-4 تو جتوا ہی لینے سن. ساڈے کول تو کئی پیشکشاں آئیاں الیکشن تو پہلے. ہاں جی دسو کتنے بندے جتوانے نے؟ بندے تے ہاتھ رکھو. پھر اپنا حزب اختلاف دا لیڈر دسو کیڑا بنوانا ہے. میں کہا صداقری کدے ادھر جا کے کرو، ہمیں صرف محمد عربی کا دین چاہیے. اساں جے نہ صداقری کیتی ہوندی تے ہالینڈ دے مسئلے چ اسی کوئی نہیں سی نکلا، نہ آسیہ دے مسئلے چ اسی نکلنا سی. ظاہر ہے جس ویلے وہ بندے کو پیسے لے جان یا اگلے نال بیٹھ کے محبت دیاں پینگاں بڑھائیاں جان، پھر گل عشق رسول تے نہیں ہو سکتی. اقبال کہندا آب حیواں از دم خنجر طلب، از دہان اژدہا کوثر طلب، سنگ اسود از در بت خانہ خواہ، نافع مشک از سگے دیوانہ خواہ، سوز عشق از دانش حاضر مجوئے، کیف حق رازی جامع کافر مجوئے. اقبال کہندا ممکن ہے تینو تلوار دی دھار کولو زندگی مل جائے، اے بھی ممکن ہے سب دے منہ وچوں تینو میٹھا شربت مل جائے، اے بھی ممکن ہے بت خانے وچوں تینو کوئی پاکیزہ پتھر مل جائے، اے بھی ممکن ہے جھلے کتے کولو تینو کستوری دی خوشبو آ جائے، لیکن کہنا سوز عشق از دانش حاضر مجوئے. اقبال کہندا جڑا یورپ دی تعلیم پڑھ کے انہاں دی تہذیب تے تمدن تے انہاں دے علم کولو متاثر ہویا، اقبال کہندا کدی بھی اودے کولو تینو عشق رسول دی خوشبو نہیں آئے. اتنی وڈی گل کر گیا اقبال. جھلے کتے کولو خوشبو آ سکتی کستوری دی، بت خانے وچوں پتھر پاکیزہ لب سکدا، اور سب دے منہ وچوں زہر دے بجائے میٹھا شربت لب سکدا، تلوار دی دھار نال زندگی مل سکتی، لیکن سوز عشق از دانش حاضر مجوئے، کیف حق رازی جامع کافر مجوئے. اقبال کہندا انہاں دے نظریات تے پیالے وچ حضور دی محبت پا کے پیویں تے تینو کوئی عشق رسول عاشق رسول کہہ دے انج ہو نہیں سکدا. اے تے کہہ دے گا ختم نبوت دا ڈاکو، اے تے تینو کہہ دے گا اینو لفظ خاتم النبیین پڑھنا نہیں آیا، اے تے تینو کہہ دے گا ذلیل ہوے جنے مسیتاں دے سپیکر اتارے، اے تے تینو کہہ دے گا نے ممتاز قادری نو پھٹے لایا، لیکن اے تینو کدی بھی کوئی نہیں کہے گا کہ تے اوے ہوئے جڑا ممتاز قادری دی جنازے دی پہلی صف وچ جا کھڑا ہوئے. کیوں جی؟ توجہ جی بچو. وہ تو اقبال سی نا جدے کہندا اتھے پڑھدیاں پڑھدیاں کہنے لگا مدت ماہوے تگو دو بودام، رازدان دانش نو بودام، باغبانہ امتحانم کردام، اور محرمی گلستانم کردان، اور گلستان لال ازار عبرت چون گلے کاغذ سراب رکھتے. ایک تسی پھر کہو گے نا اقبال بھی تے پڑھ کے آیا. اقبال کہندا ہاں میں بھی بڑی زندگی کھپائی، اتھے دے پروفیسر میرے کو امتحان لیا، پھر میں نے سند جاری کی تھی. میں کہا پھر کی ہویا؟ کہندا تاز بندے گلستان رستام، آشیاں پر شاخ طوبہ بستام. کہنے لگا میں انہاں دی ساری تعلیم تے سنداں لپیٹ کے انہاں دے منہ تے ماریاں. میں کہا پھر کی تئی؟ کہنے لگا جڑا مدینہ پاک راہ جاندا سی نا چھوٹے جے درختوں تے آشیانہ بنا کے میں بھی بہ گیا.
جیڑا یورپ دیاں تعلیماں کو متاثر ہوئے، اقبال کہنا وہ کول کدی عشق رسول دی خوشبو نہیں آ سکتی۔ اینا کول کس طرح آ سکتی ہے؟ ریاست مدینہ کی باتیں کر کے یورپ کی مثالیں دیتے ہو، ریاست مدینہ کی بات کر کے بتاؤ کہ صحابہ نے پیٹ پر پتھر کب باندھے تے پیٹ دیکھتے ہیں جناب 20 قسم کے کھانے کھا کے لوگ ساڑھے نال ناراض ہیں، بڑے بڑے پلازے والے ساڑھے نال ناراض ہیں، بڑے بڑے جناب ٹرانسپورٹر ساڑھے نال ناراض ہیں، ملنے والے ناراض ہیں۔ اساں کسی نے کی کیتا ہے سوائے اس تو یہی ساڈا جرم ہے، خونے نہ کردہ و کسرا نہ کشتہ جرمم ہمی کے عاشق روئے تو گشتہ نہ اسی کسی دا خون بہایا نہ اسی کسی نو قتل کیتا ہے۔ ساڈا یا رسول اللہ جرم ہے کہ اسی تواڈے صرف عاشق ہاں، اے ساڈا یہ جرم ہے۔ میں جڑی گل کرن لگا سی سانو اس گل تے کتنے اسی خوش ہاں۔ غزوہ حنین دے موقع تے جدوں حضور نے بہت سارا مال دیتا نا، اس تو بعد جڑے انصار جوان صحابہ سن انہاں گل کر دیتی، انہاں کہا جناب خون دینے دی واری اسی خون دیتا، گھر دین دی واری مہاجرین نو اسی پورا مدینے گھر خالی دے دیتے، تجارت دے سامان انہاں نو دے دیتے، سارا کام اسی کیتا تے جدوں مال دین دی واری آئی تے حضور سانو پیسے نہیں دیتے۔ ایک گل چلدیاں میرے آقا تک پہنچ گئی، شکر ہے صحابہ کیتی تاکہ ساڑھے تک بھی یہ گل آنی سی۔ سانو ناز ہے اس گل تے قیامت تک صحابہ نہ بول دے تے حضور نے گل تے نہیں سی نہ فرمانی۔ حضور نے بلا لیا انصار نو، فرمایا تسی یہ گل کیتی؟ جڑے بڑھے صحابہ سن انہاں کیا حضور اسی تے نہیں کیتی ہے نہ نوجوانہ کیتی۔ سنو جی حضور نے گل کی، اسی اس گل تے راضی ہاں۔ لوگ اپنے پیسے تے ناز کر دیں، لوگ اپنی پارٹیاں تے ناز کر دیں، ساڈے واسطے ناز حضور فرما گئے۔ جدوں انہاں گل کیتی نا جی اساں اے نہ گل کیتی تے پتہ حضور نے انہاں نو کی فرمایا؟ اما تردون ان یذهب الناس بالشاة والبعیر وتذهبون بالنبی الی رحالکم، فرمایا کیا تم اس بات پر راضی نہیں کہ باقی دنیا گھروں میں جائے تو پوچھے کیا لائے ہو؟ کہا بکریاں لایا، اونٹ لایا، اور جب تم اپنے گھروں میں جاؤ تمہارے گھر والے پوچھیں کیا لائے؟ کہا محمد عربی لائے اور کیا لائے، حضور لائے اور کیا لائے۔ توجہ فرما، توجہ جی توجہ، فرمایا تواڈے کول پوچھن گھر والے کی لائے اور کہا جی اللہ دے نبی لے کے تے باقی کمن جی اسی مال لے کے ہم اس بات پر راضی ہیں۔ تاریخ لبیک یا رسول اللہ والے کہ ہمارے حصے میں لبیک کا نعرہ آیا، ہمارے بچے جوان بوڑھے گھروں میں بیٹھی ہوئی بچیاں بھی یہی کہتی ہیں حضور ہمارے جو بچے پل رہے ہیں نا یہ صرف آپ کی عزت کے لیے پل رہے ہیں، آپ کی ناموس کے لیے ہم ان کی پرورش کر رہے ہیں۔ کیوں جی؟ ہمارے حصے میں لبیک کا نعرہ آیا، اس سے بڑھ کر ہمیں کوئی اور بات ہو سکتی ہے؟ قیامت والے دن کوئی ڈاکو کہہ کر پکارا جائے گا، کوئی پاناما لے کر پکارا جائے گا، کوئی جناب کوئی سین میں دیا ٹک ٹک او بلیک کرن والا زرداری سر محل دے نام تے پکاریا جائے گا، کوئی کس نام تے پکاریا جائے گا۔ قیامت والے دن سانو پکاریا بھی جائے گا تے لبیک یا رسول لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ توجہ، جدوں تاریخ لبیک یا رسول اللہ دی حکومت آئے گی نا، بس آنا بڑی قریب ہے، انہوں نے تو سمجھ نہیں رہا ہے حکومت چلانی کی۔ ساڑھے فقیرہ کو مشورہ روان بھائی دوسرے دن سارے ٹھیک ہو جان۔ نواز شریف دا 500 کنال دا محل لے کے انہوں او برانت روڈ والے پرانے مکان واپس بھیجو۔ نہیں یہ بھیجن نا اسی انہوں مشورہ دے۔ عمران خان اپنا 300 محل والا خرید کے او تے میاں والی پیو دادے والے مکان چلا جائے واپس، دوسرے دن سارے ٹھیک ہو جان۔ زرداری نو کہو جڑا تو اسائنمنٹ دی ٹکٹا بحال کردا سی نا بلیک اس گھر وچ واپس جا۔ راتوں رات سارے ٹھیک نہ ہو گئے تو میں ساڑھے کو نسخہ موجود ہے۔ حضرت عمر بن عبدالعزیز مسجد تو جدو گھر گئے سن نا خطبہ دے کے صرف گھر پہنچے سن تے ادھا اسلام نافذ ہو چکے سے تے سویر تک جتنے کرپٹ لوگ سن نا جتنے نمبر 2 مال کمائے ہوئے سی سویر تک سارے فٹ پاتھوں تے ستے ہوئے سن نا پابندی انہوں نے پتہ سی عمر بن عبدالعزیز آ گئے۔ اس اوہ ایک رات کی گل ہے قبلہ یہ جڑا کہنے کی احتساب عدالت نبتی تھی، ہائی کورٹ کہتا نہیں مجرم ہی کوئی نہیں، پھر قوم کا وقت کیوں ضائع کرتے ہو؟
اس کو نہیں پکڑا جا سکتا, اس کو نہیں پکڑا جا سکتا. جب حضرت عمر عدالت میں پیش ہو سکتے ہیں, کیوں جی قاضی شریع کی عدالت میں پیش نہیں ہوئے؟ حضرت عباس نے بلا لیا, پرناڑا حضرت عباس تھا, انہوں نے کھیڑیا, تو انہیں جا کے دعویٰ کر دیتا. حضرت عمر نے بلا لیا قاضی شریع نے, انہوں نے کہا جی پرناڑا کیوں پٹیا؟ انہوں نے کہا جی وہ تو کوئی چیز بہ رہی سی, میں جمعہ پڑھان جا رہی سی, میرے تے پہ گئی, میں نے دوبارہ کپڑے بدلنے پہ. انہوں نے کہا اس کی یہ بات تھی کہ آپ غیر کی ملک میں تصرف کریں امیر المومنین ہو کر؟ بس انہوں نے کہا جی اچھا پھر سزا کے ہوئے. انہوں نے کہا سزا ہے کہ دوبارہ لاؤ پرناڑا. حضرت عباس پتہ کی فرمان لگے, انہوں نے کہا جی یہ پرناڑا انج نہیں ہے, میں پرناڑا جدو لان کھڑے سی تے رسول اللہ قریب تو گزرے سن, تے میرے کو کوئی جگ چیز نہیں سی اتر چڑھن دی, تے حضور نیچے تشریف فرما کے حضور میں نے چک کے پرناڑا لایا. پتہ حضرت عمر پھر کہا آج میں بھی انجے پواں گا جی میں حضور بیٹھے سن, آج عباس پھر چڑھے گا اتنے. حضرت عباس کیا بس اتنا ہی ویکھنا سی, عمر امیر بنن تو بعد کوئی گل تو نہیں بدلی, آج پرنالا ہی نہیں میں پورا مکان ہی مسجد نبی شریف کو دے رہا ہوں. یہ اسلام ہے. میں جس اسلام دیا گلاں کرنا اسلام ہے. ساڈے نال مذاق کر دیو تسی, دین نال مذاق کر دیو, کہ بڑے بڑے عہدے تے خدا نے بندے ہو جے پاکستان نہ بندا تے عمران تو کتے ہونا سی, اے باقی جتنے آنے نہ کتے ہونا سی. خدا دا شکر تسی تے سجدے وچ پے رہو نا, لٹ مار نو چھڈ کے حضور دی امت نو لٹ مار تے بڑی دور. تانوں پتہ نہیں جی کیوں جی حضور معراج والی رات کی ویکھیا؟ حضور نے ویکھیا ایک بلی ایک زنانی دا منہ نوچ رہی, اپنے پنجیاں نال دا منہ نوچ رہی, تے منہ دے بارے تے کوئی اینج کرے تے بندہ منہ بچاندا, تے جے دے منہ تے بلی اپنے پنجے نال نوچ رہی ہونی. فرمایا جبریل اے دا کی جرم ہے اس عورت دا؟ عرض کیتی حضور اس نے بلی رکھی ہوئی سی, بدی ہوئی سی, بھکھیا مر گئی, نہ انہیں آپ کو کوئی چیز پائی تے نہ انہوں کھولیا کہ زمین دے کیڑے مکوڑے کھا لیندی. حضور دے قلعے تے بدیا بلی مر گئی, تا قیامت دا منہ نوچتی رہے گی. دسو جے دے قلعے تے بلی مر جائے تو دی سزا وے, تے جے دے دور اقتدار وچ بچے مر جان. جنہاں دے دور اقتدار وچ بیوہ عورتاں اپنے بچیاں نو جا کے بازار قیمت لاون کہ میں بل نہیں دے سکتی, میں اپنے بچے بیچتی ہوں, سمندر نہراں میں چھال مار دے من, دریائے راوی چھال مار دے من, ستے اپنے بچیاں دیاں گلیاں گردناں ماما کٹ دے من, اپنی بھی کٹ دے من, کہ میرے کو گھر دا چولہا نہیں سی چلدا. انہاں نو نہیں پوچھا جائے گا کہ ارباں خرباں روپے قوم دے لٹ کے تسی باہر لے گئے تے میری امت بھکھیا مرتی رہی. جی بلی دی اے سزا ہے تے انسان دی کتنی سزا ہونی. اسی تے انہاں دے خیر خواہ ہاں کہ انسان دے پتر بنو, اے ڈھڈ اج تک کسی دا نہیں بھریا. واپس کرو ارباں روپے قوم دے, جی بادشاہ سانو دے ووٹ ویندے نے سارے واپس کر دین. جدو آپو بندہ ویل چیئر تے بیٹھا ہوئے گا, سب تو پہلے اچار نہ روٹی کھا کے وہ تے 5 سٹار ہوٹل نہیں نہ جائے گا. میں تے شادی حالت نہیں جانا, میں نے زبردستی لے گیا نا, میں تے شادی حالت نہیں جانا کہ بھائی سادگی اپناؤ, سارے نکاح بھی سادہ کرو, بالکل اپنے سارے کام سادگی اپناؤ. اے جناب گھر دی روٹی پکاؤ, وچ آلو تے جناب گوشت پا دو, اور شورما بڑا سارا بنا دو جناب, وہ دیو تے انہاں نوں کہو 2 روٹیاں سرید بنا کے کھاؤ جی, یہ جی فلاں چیز ہے, یہ فلاں چیز ہے, یہ فلاں چیز ہے. پڑھ مڑ کیسے چیز پانا نا, اے تے کسے نہیں بھریا. کیوں جی گھر راجے دا کسے نہ بھریا. سونا احمد خانہ میاں محمد کہندا تینوں کر دے معاف جرمانہ. سمجھ آئی بات؟ اے تے گھر کسے نہیں بھریا آج تک, یہ پیٹ تے نہیں بھریا. سادگی تاں ہی نا حضرت فاروق اعظم زیتون دا تیل کھاندیا کھاندیا پیٹ خراب ہو گیا. کات جدوں پیا تے آپ نے پیٹ جو گڑ گڑ دیاں آوازاں آئیاں, تے آپ نے فرمایا گڑ گڑ کر یا گڑ گڑ کر, جج مرضی آوازاں کڑ, جد تک حضور دے ہر امتی نو گھی نہیں ملے گا عمر گھی نہیں کھا سکتا. تسی بھی جناب کوئی تبدیلی کیتی اپنے کھان پینے وچ, کہندے ہو میں نواں پاکستان بنانا, کوئی کھان پین تبدیلی فرمائی نے, کوئی اپنے مشیراں وزیراں نو کوئی تبدیلی فرمائی نے, وہی پروٹوکول. میں گیا نا جی ادھر ڈیرا غازی خان ملتان, تے میرے نال گڈیاں نہ لوا دتیاں اتھوں دے ذمہ دار, شکر ہے تسی کوئی نہیں لوائی, بڑی مہربانی. اے میں جناب ہوٹر دی کوئی نشہ ہی اتنا ہے, اگے ہوٹر چل رہا ہوئے پچھلا بندہ ویسے ہی پاگل ہویا ہو بھائی, ہوٹر چل رہا, یہ ہوٹر دا کوئی نشہ ہی ایسا. اب زبردستی انہاں پولیس والیاں گڈیاں لوا دتیاں. میں کہ چلے ہوئے اپنے بچے نے اپنے جا کے کم کرن, اور انہاں دی ڈیوٹیاں تھوڑیاں. آخر ڈیرا غازی خان تو پھر جدوں اسی چلے نہ لئیے وال کوئی 30-40 کلومیٹر چلے تے روک کے کہندے ہن تسی کدھر جانا ہے بھائی, نہ دن آرام نہ راتی آرام, ہن تسی جانا کدھر ہے؟ میں کہا اسی جانا ہے میاں والی. انہوں نے کہا اچھا پھر اللہ نے حوالے جاؤ جدھر جانا. انہوں نے کہا میاں والی تو 5 گھنٹے دا راہ ہے اتوں, تے تسی 5 گھنٹے چلدے ہی رہنا ہے. میں کہا اسی تے چلدے ہی. انہوں نے کہا اللہ دے حوالے, رائے تے مرو یا زندہ رہو تواڈے. کیوں جی؟ میں کہا تسی تے ایک دن نہیں چلے,
साढ़े नाल क्यों जी मैं तो होर आंदे जेड़े पी के जनाब अपनी गड्डियां दा भी होश नहीं आंदा ते कोई इत्थे तुसीं चुक के उन्हां दी गड्डियां जो उन्हां दे घर च पींदे हो मूत्र पींदा हुंदा उन्हां ने सवेरे ही मूत्र पी के उठदे मैं आखा सी राती सौंदे भी हदीसां पढ़ के सौंदे हां जी राती सौंदे भी रसूलुल्लाह दा हुलिया मुबारक पढ़ के सौंदे कि मेरे आका मौला के चेहरा अनवर ऐसे था हुजूर की मुबारक पेशानी ऐसी थी मेरे आका मौला की मुबारक जुल्फें ऐसी थी मेरे आका मौला के मुबारक दंदान ऐसे थे मेरे आका मौला की मुबारक गर्दन ऐसी थी इमाम हसन फरमाते हैं चांदी क्या सफेद होगी मेरे नाना जान की गर्दन इससे भी ज्यादा साफ और शफाफ गर्दन जितनी भी कोई साफ करे ना काली होना नहीं रहती कोई लाख दवाइयां लाए इमाम हसन फरमाते हैं चांदी भी शर्मा जाती थी अपनी शफाफियत में मेरे नाना जान की गर्दन क्यों जी फिर मेरे नाना जान के मुबारक बाजू ऐसे थे फिर हथेलियां ऐसी थी फिर मुबारक उंगलियां ऐसी थी फिर अबरू ऐसे थे फिर मेरे नाना जान जब चलते थे तो जमीन सिमट कर आगे आती हुजूर यहाँ पाँव रखो हुजूर यहाँ पाँव रखो क्यों जी असी तो राती मैं पूरी हदीसां तां याद कीतियां मैं जब पढ़ना शुरू करता था भी नींद आ जाती ताकि वो शैतान कहना भी तू पूरा हुलिया पढ़ के सोना है मैं कहा हाँ सोना है कहता लो हुण मैं तो अखां बंद हो जाती लोग जिन्होंने ब्लड प्रेशर है ना असी मुफ्त ब्लड प्रेशर होना ही किसी को नहीं मैनू कोई ब्लड प्रेशर नहीं मैं एक गोली भी नहीं खाता है कोई तसव्वुर पता कर मैं एक गोली भी किसी बीमारी की नहीं खाता बीमारी लगती तां में जो बंदा दीन तो दाए पाओ ए जेड़ा मेरा पैना ये गल हो रही क्यों मुझसे 100 लाख को काफी है इशारा है ये क्या बात ये गल हो रही बीमारियां होनिया ही कोई नहीं मैं तो नहीं पढ़िया मैं उलमा बैठे तो मैंने दस देंगे 36 लाख मुरब्बा मील की सरजमीन हजरत उमर ने एक डिस्पेंसरी भी बनाई होवे मैनू कोई उठा के दसे अपनी सल्तनत एक भी हकीम बुलाया होवे भाई साहब बड़े बीमार हो रहे हैं तो फलाने हकीम नू बुलाओ ओ फलानी जगह बुलाओ ओ फलानी जगह बुलाओ ओ हाँ ये मैं जरूर पढ़िया कि जदों फारूक आजम ज्यादा बीमार हो गए ना आपकी रगं कट गई खुराक वालियां ते साहबा एक हकीम नू लैन गए वो हकीम जदों रस्ते जा रहे सी उतो कहना अच्छा जी मैं वापस जा रहा अमीरुल मोमिनीन दा विसाल हो गया उन्हें क्या जनाब तुहानू किवें पता फोना दा जमाना ते आया नहीं उन्हें क्या ए बकरी वेखी ने उन्हें क्या हाँ उन्हें क्या जेड़ा फसल खा रही ना इस ते मालिक दा फसल नहीं जदों तक हजरत उमर जिंदा सन ना बकरी भी गैर दा फसल नहीं सी खांदी ए बकरी जेड़े गैर दे फसल च बड़ी खड़ी दा मान है अमीरुल मोमिनीन दुनिया तो चले ए मैं जरूर पढ़िया तो बाकी मैं ए नहीं पढ़िया कि जनाब हजरत उमर ने डिस्पेंसरियां बनाई होवन जनाब जी फलां जी घर घर अस्पताल नहीं खोले हजरत उमर के दौरे हाँ ये जरूर होया कि कैसर किसरा दियां फौजां नूं लम्या पा दिता उन्होंने क्यों जी ए मैं जरूर पढ़िया कि जदों जंगे यरमूक महान आया उन्हें सहाबा दे चेहरे वेखे फटी हुई पगड़ियां वेखियां फटे जनाब अपने कपड़े वेखे और जंगल लड़ के उन्होंने जिसम कमजोर वेखे तो बड़ा गुंडा सी 6 लाख फौज को सहाबा 36,000 और कहने लगा इन्ना कद अलिमना अन्नमा अखरजकुम मिन बिलादिकुम अलजुहद वलजू फहलुम्मु इलैया नूतिया कुल्ल रजुलिन मिनकुम अशरत दनानीर व किस्वतन व तामन व तरजूना इला बिलादिकुम फइज़ा कान मिन अल आमिल मुकबिल बासना लकुम बिमिसलिहा वो कहने लगा सानू पता है भुख ते नंग तुहानू मदीने चो कट के लाई तुसी भुखे होए हो नंगे होए हो आओ हर फौजी नू भेजो मैं 10 दीनार सोने दे देंगा सालाना कपड़े देंगा रोटी दे पैसे देंगा आओ दाने देंगा चले जाओ मदीना पाक वापस परेशान ना होना आंदा साल फिर भेज देंगा ऐ उन्हें जदों सहाबा नू ताना दिता मैं इस इस्लाम की बात करता हूं क्यों जी आफिया सिद्दीकी रोज उठे ते अमरीकी फौजी सवेरे कवन कि राती मोहम्मद बिन कासिम नहीं सी आया क्यों ये उदी मां ने मैनू गल की हर रोज वो कहते राती मोहम्मद बिन कासिम नहीं सी आया राती सुल्तान टीपू नहीं सी आया राती नूरुद्दीन जंगी नहीं सी आया तेनू छुड़ान राती सलाउद्दीन अयूबी नहीं आया शहाबुद्दीन मोहम्मद गौरी नहीं आया इल्तमश नहीं आया शेर शाह सूरी नहीं आया तारिक बिन ज़ियाद नहीं आया ये उन्होंने ताने देंदे और रो के मुंह परा कर लेंदी जे कोई होंदे तो उन्हें कहना सी पुत्र बस पहुंचने वाले आ गए 16 साल हो गए इंतजार च बैठी मोहम्मद बिन कासिम के इंतजार ऐ तारीख लबैक या रसूल अल्लाह उम्मीद है पूरी दुनिया की उम्मीद है पूरी दुनिया तुहाडे वल वेख रही किसी की गल च नहीं आना
نہ اسی تشدد پسند ہاں، نہ اسی تشدد دی حمایت کردے ہاں، نہ اسی کسی دے قاتل ہاں، نہ قتل دی حمایت کردے ہاں، لیکن ایک کان کھول کے سن لو، حضور دی عزت آبرو، ختم نبوت اور دین کے لیے یہ گردنیں رکھی ہیں، اور تا صبح قیامت ہماری اولادیں بھی گردنیں اس لیے رکھے گی کہ یہ رسول اللہ کی عزت پر قربان کر دے، ہر چیز قربان کر دے۔ بات سنیں، بات یہ ہے کہ عافیہ صدیقی روزانہ سنتی، اب ہندو میرے خلاف، ہندو بھی کلپ چلاتا ہے، کہتا ہے یہ خادم رجوی، کہتا ہے یہ خادم رجوی یہ بڑا کٹر ملا ہے، اور میں آکھا اسی بھی کدی کیا وہ تو انہاں دے کون ہوندے مذہبی، اسی بھی کدی کیا تہاڈا پنڈت بڑا کٹر ہے، کیوں سانو تے ساڈے ڈیڈے دا درد ہی کد نہیں ہویا، ہندوؤں نو میرا کیویں درد ہویا پتہ، وہ کہندے یہ کٹر ملا ہے خادم رجوی کٹر ملا، میں آکھا گاں دا موتر پین والیا ظاہر ہے میں دودھ پینا، پتہ ہے میرے بارے ہندوؤں نو کی تکلیف ہوئی، وہ کہندے اسی تے انہاں دا ہیرو بنایا سی کرکٹ کھیڈن والا، اسی تے انہاں دا ہیرو بنایا سی ہاکی کھیڈن والا، اسی تے انہاں دے بیڈمنٹن کھیڈن والا ہیرو بنایا سی، اے مڑ مڑ کہندا نور الدین زنگی آیا، اے کہندا شہاب الدین محمد غوری آیا، او کہندا قطب الدین ایبک آیا، اے کہندا مڑ کے اپنے پرانے ہیرو دا نام لیندا جنہاں ساڈے بڑیاں نو جناب چھکے چھڑا دتے، پتہ نا شہاب الدین محمد غوری شکست کھا کے گیا تے سال بعد پھر آیا تے ایک مجذوب انہوں ملیا پشاور دے مقام تے، انہیں کہا کدھر جا لیا، انہیں بادشاہ والی کباب کھول کے تھلے والا کپڑا دکھایا، انہیں کہا پورا سال کپڑے نہیں دھوتے بدلہ لین جا رہے ہوں، اس واسطے شہاب الدین محمد غوری دا ڈاکٹر عبد القدیر کو میں پوچھیا سی، میں آگا تسی اے دے نام تے کیوں بنایا، کہندا تانوں مولانا پتہ نہیں کہ دہلی دی سلطنت جڑی دہلی تے جھنڈا اسلام دا کنے لہرایا، کہندا میں شہاب الدین غوری دا میں میزائل اس واسطے بنایا کہ بر صغیر اسلامی سلطنت دا بانی، میں ڈاکٹر عبد القدیر کو پوچھا، میں آکھا جنوں چھڈ کے گئے سی پیچھے قطب الدین ایبک تو پھر ادا کیوں نہ بنایا، میرا اٹھ کے نا میرا ہاتھ ناپ لیا، انہیں کہا تو تو بڑا پڑھیا لکھا مولوی لگنا، اٹھ کے نا میرے ہاتھوں میں ناپ لیا، کہنے لگا وہ دا سرکاری حکومت نے جو بنا چھڑیا، میں کہا تو ویکھن گیا نارکلی، کہندا کوئی نہیں گیا، میں کہا نہ ہی بنا دے تے چنگا تینوں چاہیے سی بنانا، کہندا پھر افسوس ہے میں وہ بھی بنانا چاہیے سی، اے مزار تو انہیں بنایا نا قطب الدین اور شہاب الدین محمد غوری دا، میں وہ مزار تے سردی حاضری دین گیا، چکوال موڑ تو جدوں میں گڈی ادھر موڑی نا تو جس ہوٹل والے کو پوچھو کہتا نہ ادھر نہ جانا رات لٹے جاؤ گے، سویر ہوئی گی تو پھر جانا، شہاب الدین محمد غوری دا مزار ول نہ جانا ہے تو بڑی لٹ مار ہوندی، میں ڈرائیور ہے منڈے چوچے میرے نال، میں کہا چلو گڈی ہونے چلو، کہنے لگی جی وہ رستے لٹ مار ہو گئی، تو پھر میں کہا چھوڑو یار ایڈا بڑا شہنشاہ شہاب الدین محمد غوری ہوئے تے اپنے آن والے مہمانوں دی حفاظت بھی نہ کر سکے، اسی پھر ایویں سلام کرن جا رہے ہیں، چھڈو پرے پھر اسی رات تو مڑاواں گے، کہاں گے ایویں جھوٹ مار رہے ہیں، ایتھے کوئی نہیں شہاب الدین محمد غوری دی قبر، سانو رستے چڑی بھی نہیں ملی، بندہ میرا نظر در کے نال ہوئے، اگر بندہ چڑی نہ بندہ تر پھر پوندا یا لومڑ یا گدڑ نکل آندا، سانو چڑی بھی اڑدیا نہیں ملی، شہاب الدین غوری ساڈے کار نال چلیا، میرے مہمان آ رہے اسی جنوں من اسی جاندے ہاں انہوں من کے جاندے ہیں، جڑا من کے گیا اسی تے فاتحہ پڑھن بیٹھے تے پتہ لگدا سی تے ہزاراں دا اجتماع ہے، میں منڈے نوں کہا میں کوئی بندہ ہے، کہندے جی ایک بھی کوئی نہیں، میں کہا پتہ ہے شہاب الدین غوری کتنا روحانی آدمی، اتنے ہزاراں روحاں موجود ہیں اس ویلے ساڈی فاتحہ دے چس آ گئی اتنے فاتحہ پڑھن، میں کہا میں شیر بندے کو آیا، ہاں یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی، دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو، عجب چیز ہے لذت آشنائی، طلب جس کی صدیوں سے تھی زندگی کو، وہ سوز اس نے پایا ہے۔